الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا وسلموا تسليما. صدق الله العظيم. حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک، درود و سلام امام کائنات، امام الانبیاء، ختم الرسل، شفیع المذنبین، امام الکل، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. حضرات، اس تو قبل جمعے اندر میں تواڈے سامنے نبی پاک تے درود و سلام پڑھن دے بارے اللہ دے قرآن وچوں اور امام کائنات دے فرمودات وچوں اپنے خیالات دا اظہار کر رہا سا. کچھ مسائل باقی رہ گئے، وعدہ کیتا سی کہ میں جمعے اندر عرض کراں گا. نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا تقاضا، عزت دا تقاضا، تعظیم دا تقاضا ایدے وچ ہی ہے کہ اپنے محبوب دا نام سن کے، اپنے پیارے دا نام سن کے، اپنے دلارے دا نام سن کے جس وقت ہی نبی پاک دا نام نامی سنیا جائے، کنا چ آواز پہنچ جائے، اسی ویلے کہنا صلی اللہ علیہ وآلہ وسلم، تاکہ محبت دا اظہار ہو جائے، عقیدت دا اظہار ہو جائے. اہل حدیث دے نزدیک نبی پاک تے درود پاک پڑھنا اللہ دے آرڈر دے مطابق واجب ضروری ہے. آئیے سمجھیے تہان نال. تو میں گزارش کر رہی ہوں کہ نبی پاک دا احترام، نبی پاک دی عزت، نبی پاک دی محبت ایدے وچ ہی ہے کہ حضرت دی گل سن کے اونے گل بھی منی جائے، ذات منی جائے، بات منی جائے. اللہ پاک نے فرمایا جے میں تمہید شروع کر دواں تو لمبی بات ہو جائے گی، جمعے دا کام ٹائم تھوڑا ہوندا ہے. اللہ پاک نے بڑے انداز نال فرمایا اور لفظ انہ دے نال اپنی کلام شروع کیتی ہے. جڑا انہ دا معنی ہوندا ہے وہ تحقیق، بلا شبہ، پختہ گلب تے گل شروع ہوندی ہے. اللہ پاک نے فرمایا کہ ان اللہ و ملائکتہ اے کائنات دے لوگو، بے شک اللہ تعالیٰ دے ہو دے ملائکہ، یصلون علی النبی، اپنے نبی پیارے اتے رحمتاں دے ورود و مسعود کر دے نے. تے ایماندارو آ تسی بھی سن لو دھیان نال، یا ایو الذی آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اے کائنات دے لوگو، اے مومنو، کلمہ پڑھن والیو، تسی بھی نبی پاک دے درود و سلام پڑھیا کرو. یہ دی میں کافی تشریح کر چکا، آ سمجھیے دھیان نال. اللہ پاک فرماندے نے، ہن سوچنا اے وے کہ کیا اللہ درود پڑھدا ہے؟ کیا اللہ درود پڑھن دا محتاج ہے؟ آ سمجھن والی گل جڑی ہے، جتھے علماء ٹھوکرا کھاندے پھردے نے. اللہ پاک درود پاک پڑھدے نے، اے پڑھن دے معنی وچ نانا امام بخاری رحمت اللہ علیہ نے اس ایت دے تحت باب بنیا ہے، اور ابو العالیہ دا قول نقل کیتا ہے، تابعین تو روایتاں آندیاں نے کہ نبی صلی اللہ علیہ وسلم دے فرمودات دے مطابق، اثر و رسوخ دے مطابق بات یہ ثابت ہوندی ہے کہ اللہ پاک اپنے پیغمبر دیاں تعریفاں کردا ہے. درود پڑھن دا معنی اے نہیں کہ رسول اللہ دے نبی پاک آندے نے الصلوۃ و السلام لے گا یا رسول اللہ، یا کوئی ہور درود الفاظ پڑھ دے نے، اے قطن بات نہیں.
اللہ پاک اپنے پیغمبر دیاں تعریفاں کردا ہے. اللہ پاک نے فرمایا سننا, امام بخاری میرے ورگے گناہگار بیان پہ کردے نے. امام بخاری نے ترجمہ کیتا ہے کہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی, بے شک اللہ تعالی اپنے نبی دیاں حمداں سناواں بیان کردا ہے, اپنے نبی دے تذکرے قرآن وچ کردا ہے, اپنے پیغمبر نمبر دیا ہمنا بیان کرتا ہے. آئیے سمجھیے کہ ہم تو کی مراد ہے کہ آپ دے اچھے نام پیار کرتا ہے. اللہ پاک نے نبی پاک دے بارے کی تعریفاں کیتیاں نے, کی تذکرے کیتے نے. کیا نبی پاک دیا سناواں بیان کرنا, نبی پاک دیا سناواں بیان کرنا, نبی پاک نو عظمت عطا کرنا, نبی پاک نو عزت عطا کرنا, نبی پاک دا احترام کروانا, کیا اے نبی پاک دے سارے اے درجے زیادہ نہیں؟ بولو کتنے درجے نے, کتنے درجے نے؟ اللہ پاک نے تاں تاں تے آکھیا ہے, کدی آکھیا کائنات دے لوگو اطیع اللہ و اطیع الرسول. اللہ پاک سناواں بیان پیا کردا ہے, کائنات دے لوگو میرے نبی دی منو تے میری منو. کدی اللہ پاک نے فرمایا ہے قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ. اے میرے محبوب جی, انہاں لوگاں نوں کہہ دو کہ جنہ اللہ نال پیار کرنا ہے اللہ کولوں گناہاں تے لکیراں فرمانیاں نے, او میرے پیغمبر دے تابعدار بن جان. آئیے سنیے دھیان نال, کدی اللہ پاک نے فرمایا ہے میں کس کس مقام تو قرآن پڑھدا جاواں؟ اج میرا جی کردا ہے جے رب سناواں بیان کردا تے میں کیوں نہ کراں. آئیے سنیے دیاں نال, کدی اللہ پاک نے فرمایا ہے انا ارسلنا کا بالحق بشیرا و نذیرا. اللہ پاک نے فرمایا کائنات دے لوگو میں اپنے محبوب نو سچا نبی بنا کے گلیا ہے, آ سننا دھیان نال, حق والا نبی بنا کے بھیجیا ہے. اللہ پاک نے اپنے پیغمبر دیاں عظمتاں بیان کر سنو دھیان نال, سناواں بیان کرتا ہے اور تعریفاں کرتا امام الانبیاء دیاں بڑی محبت دے نال. کدی اللہ پاک نے کی آخیا ہے انا اوحینا الی نوح انا اوحینا الیک. اے میرے محبوب جی, میں تیرے ول وحی کیتی ہے جویں پہلے انبیاء ول وحیاں کردا رہیا. آ سننا دھیان نال, اللہ دے نبی دی عظمت سناواں کسنا بیان ہوندیاں نے. کدی اللہ پاک نے پیغمبر دا تذکرہ کیتا ہے تے محبت دے نال آکھیا ہے کہ کائنات دے لوگو ان الذین یبایعونک کما یبایعون الذین یبایعونک انما یبایعون اللہ. اے محبوب جی, جنہ تیری بیعت کیتی ہے انہاں اپنے اللہ دی بیعت کیتی ہے. یہ کیویں تذکرے سنا رہے اللہ پاک؟ اللہ پاک دے پیغمبر نے فرمایا اپنے کولوں گلاں نہیں جوڑ رہا, کتنی عظمت ہے نبی پاک دی. کہہ دو صلی اللہ علیہ وسلم. اجدو مخالفہ نے بکواس کی تھی, اللہ دا نور والقلم وما یستر ما انت بنعمت ربک بمجنون وان لک لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. اللہ پاک نے فرمایا میرے محبوب جی, میں تیرے اخلاق نو بڑا ہی آلہ بنایا ہے, تیرا اخلاق بھی آلہ ہے, تیریاں قیمتاں بڑیاں نے, اے مشرک تیریاں قیمتاں ادا نہیں کر سکدے. آ سنو دھیان نال, کدی اللہ نے محبت اندر آکھیا ہے وضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا. اے میرے محبوب جی, نہ میں تیرے
تے ناراض ہویا نہ رب تیرے نے تینوں چھڈیا اے اے پیار یا میں تیرے نال محبت کردا پھرنا کدی اللہ پاک نے آکھیا اے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. اللہ پاک نے محبت دے نال پیغمبر دے نام بلند فرمائے نے یہ مانا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. یہ سمجھیے دھیان نال اللہ پاک نے محبت دے نال آکھیا اے محبوب جی لا امروکا مینوں تیری پوری زندگی دی قسم ہے تو میرا محبوب پا کے تو میرا محبوب کائنات دا سردار ہے تو خاتم النبیین ہے تیریاں بڑیاں عظمتاں نے تے کدی اللہ پاک نے محبت دے نال مومناں نوں ادب سکھایا ہے آ سننا تے آن نال او نبی دی حدیث چھڈ کے او اماماں دے قول منن والےو او نبی دی حدیث چھڈ کے انہاں پیراں دے قولاں تے مر مر جان والےو او نبی دے گستاخو کائنات دے لوگو اللہ پاک نے تانوں ادب سکھایا ہے. اللہ اندا یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. اللہ دا کائنات دے مومنو اللہ دے نبی نالوں تے اللہ دے نالوں لوکاں نوں بدھاؤ نا اگے ودن دی کوشش کرو نا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. اللہ پاک نے فرمایا کائنات دے مومنو آ سننا دوجے تھان دے میں کسرا سنائی آواں اللہ دا یا ایو الذین آمنو لا ہر گل دے نال وہابی دے کولوں اہل حدیث دے کولوں عبداللہ شیخوپوری دے کولوں ہر گل دے نال قرآن دی آد سن تے نبی دیاں تعریفاں سن کی بکواس کر دے پھر دے ہو. اہل حدیث دے بارے اللہ پاک نے فرمایا ہے یا ایو الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. اے مومنو اپنی آوازاں بلند نہ کرو نبی پاک دی آواز نالو یہ تو زہری آواز مراد نہیں اسواد جمع سودی سود دا معنی کول. ایک کائنات دے لوگ اپنے کولاں نوں نبی دے کول نالوں بلند نہ کرو. اے مومنو سن لو دھیان نال تقاضا ادب وے تقاضا احترام ہے ہزاراں ابو حنیفہ ہون نبی دے پاس کو نہیں ہزاراں امام شافعی ہون نبی دے پاس کن نہیں ہزاراں احمد بن حنبل ہون نبی دے پاس کو نہیں ہزاراں امام مالک ہون نبی دے قریب تک نہیں. میں قربان جاواں رب اندا لا تنفعوں اصواتکم. ایک کائنات دے لوگو ایڈی وڈی گستاخی مینو برداشت نہیں میرے نبی نو تو لو نا مولویاں نال میرے نبی نو تو لو نا مولویاں نال میرے نبی نو تو لو نا صوفیاں نال میرے نبی نو تو لو نا پیراں نال میرے نبی نو تو لو نا اماماں نال. پتا کنی عظمت ہے زبان نبی دی ہووے تے گل عبداللہ دی ہووے اسمتے ان نال پتا کنی عظمت ہے. سناواں تینوں رسول اللہ نے لا یؤمن احدکم حتا یکون احب الیہ من ولدی و والدی و الناس اجمعین. رسول اللہ فرماندے نے اپنے ایمان دا بلا کر لو توجہ میرے ول اپنے ممبر تے بہ کے اپنے مقتدیاں کو بہ کے اپنی مقتدیاں کو بہ کے اپنی مریداں کو بہ کے اہل حدیث نو گالاں کڈنیاں سوکھیاں نے
اہلی حدیث نو برا کہہ کے اپنا پیٹ پالنا سوکھا ہے، لیکن بات نوٹ کر لا، اہلی حدیث دا امتحان اگر لینا ہی تیرا کم ہے نبی دی حدیث بخانا، اہلی حدیث دا کم ہے اپنی خواہشاں قربان کر کے مصطفیٰ دی محبت دا تقاضا پورا کرنا۔ یہ نوٹ کر لا بات، کوئی تیری گپ نہیں چل سکتی، کوئی تیری گال نہیں چل سکتی، کوئی تیرے مگر میں نہیں ران دینے، کوئی تیرے فریب نہیں ران دینے۔ انشاءاللہ جب تک زندہ ہاں ٹھوک کے رکھا گا، کوئی سیاست نہیں، کوئی دنیا نہیں، کوئی بات نہیں، جب تک رہا گا اپنے محبوب دے پیار دے گیت گاندا رہا گا۔ آ سنیے دھیان نال، اللہ دا رسول آندا ہے، بخاری دی حدیث ہے، لا یؤمن احدکم حتی یکون احب الیہ من ولدہ و والدہ، آ تکڑی بج گئی، والناس اجمعین، سارے جہان نالوں، والناس وچ سارا جہان آ گیا، والناس وچ چارے امام آئے کہ نہیں آئے، مولوی آئے کہ نہیں آئے، پیر آئے کہ نہیں آئے، مولویو گل نہ لکھاؤ، مولویو پردے نہ پاؤ، وابیو میدان وچ آؤ۔ آ سننا دھیان نال، والناس اجمعین دے وچ ساری دنیا آئی کہ نہ؟ رسول اللہ نے فرمایا، بخاری دی حدیث اور روایت کون کرتا ہے، ان صحابی جن نے 10 سال نبی دے جوتے صاف کیتے ہیں۔ اور میں قربان جاواں، وہ بیان کرتا ہے کہ سارا جہان ایک پلے اندر، تیرا والد ایک پلے اندر، تیری اولاد ایک پلے اندر، پوری کائنات ایک پلے اندر، تے دوجے پلے اندر میرا کلا مصطفیٰ۔ تے جے تساں مصطفیٰ نو چھڈ کے دوجا پلہ من لیا، تباہ برباد ہو جاؤ گے۔ اور اینج امتحان لے، اینج اس میرا امتحان لے، اوتے کھلو کے حدیث سنا، اوتے کھلو کے حدیث سنا، کہ تو پیغمبر دی صحیح حدیث نہیں مندا، میں ممبر تے بیٹھ کے ممبر دا خطبہ ختم کرن تو پہلے اپنے گناہ دی توبہ کراں گا، یا مینوں کھڑا ہو کے پوچھ تو فلانا کم کیوں کرنا ہے، جب تک جمعہ ختم کرن تو پہلے حدیث نہ سناواں میں بھی جھوٹا، میری جماعت بھی جھوٹی۔ گل کرو کرن والی، امتحان والے پاسے آؤ۔ اللہ پاک نے اپنے پیغمبر دیاں سناواں بیان کیتیاں نے، رب نے آکیا ان اللہ و ملائکتہ، جڑا رب ہے وہ تے سناواں بیان کردا ہے، تے نوری کسلاں پڑھدے نے، نوری بھی پیغمبر دیاں سناواں لے کے جاندے نے، اور جتھے درود پڑھیا جائے نوریاں دی ڈیوٹی کی ہے، تانتا بجا ہے۔ میرا عقیدہ لکھتے ہیں انل، بدگمانیاں پھلائیاں نے ساڈے بارے، تانتا بجا ہے میرے عقیدہ، 24 گھنٹے نبی دی قبر تے، نبی دے روضہ اقدس تے 24 گھنٹے ملائکہ میں درود پاک پڑھنا، مومن درود پاک پڑھتے نے، اور بولا ملائکہ لے جاندے نے۔ پتا درود کدوں بہتا پڑھنا ہے، سب تو بندہ چنگا کون ہے جو درود پاک بہتا پڑھے، پر پڑھے کدوں؟ رواج سن صحیح ہے، میں ذمہ دار ہوں، درود پاک پڑھے کدوں؟ یہ پڑھے بھی زیادہ، اس دن وظیفہ سویرے اور کوئی نہ کرے۔ اللہ دے نبی نے فرمایا کہ جمعے والے دن صبح دی نماز تو بعد جنا درود بہتا پڑھو گے اونیاں کتاں پہ جان گیاں۔ آئیے سنیے دھیان نال، نبی پاک تے درود پڑھیا کرو، صبح دی نماز پڑھ کے جمعے والے دن آن نبی پاک نو تحفے کلو درود پاک تے، بولو تے صحیح، تحفے کلو۔ اجے بھی آکھو گے وہ بھی گستاخ ہے،
اور سوچو تے صحیح تہاڈی زبان تے کنٹرول کرانا جانا آئیے سمجھیے دھیان نال اللہ دے نوری ملائکہ اے درود پاک لے کے جا رہے نے نبی پاک دے درجے ود رہے نے نبی پاک دے روضیاں دے پر کھل رہے ہوئے نے آئے میں قربان جاواں کنیاں محبتاں دی بات ہے آ سنو دھیان نال درود دے وچ بہت کچھ ہے میں ہن صرف باقی کام پھر کراں گا درود پاک دی شرح کرنا چاہنا ایویں ذوق بن گیا ممبر تے بیٹھے آئی ہیں جی صحابہ نے آکھیا محبوب جی بخاری شریف مسلم شریف ابو داؤد شریف ترمذی شریف 17 کتاباں دا حوالہ نبی پاک نو صحابہ نے پوچھیا عرفنا السلام اسیں سلام پڑھن نو جاننے ہاں اسیں اگے پڑھنے ہاں السلام علیکم ایوہ النبی اے پڑھنے ہاں تحیات دے وچ تے سونے محبوب جی تے کیف نصلی علیک یا رسول اللہ اے نبی آ سونیا سانو دس تیرے دے درود کیویں پڑھنا ہے نبی صحابہ پوچھ رہے نے صحابہ حاجی صاحبان بولو نمازیو بولو قرآن دے قاریو بولو حافظو بولو کون پوچھ رہے نے نبی دے صحابہ نبی دے صحابہ پوچھ رہے نے کس طرح پڑھیے نبی دے صحابیاں نے درود پوچھیا نبی نے دسیا تے وہابیاں نے پڑھ کے وکھایا تھی ذرا وکھا دے روایت انج جرا توں درود لکھی گھڑیا ہے یا توں درود تاج گھڑیا ہے کوئی توں ہی سند وکھا دے کسے کتاب دا توں ہی نام دس دے پکی روٹی دا نام ہی دس دے کچی روٹی دا نا ہی دس دے او کچھ تے دس دے میرے کو سن لے ساندے نے صحابہ حضور جی سلام اسی جاننے ہاں السلام علیکم ایوہ النبی لیکن کئی بانو سلی کس طرح پڑھیے اسی درود علیکم تیرے تے سونیا یا رسول اللہ اے اللہ دے رسول کس طرح پڑھیے ہن دسن والا نبی پوچھن والے صحابہ عمل کرن والی امت آپ نے فرمایا قولو سارے آخو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ہوں سوچنا ہے سننا تیان نل ایک کیڑا درود ہے ایک کیڑا درود ہے ایک کدوں کدوں پڑھنا ہے ایک بندہ دعا پیا کردا نماز تو بعد جلدی جلدی دعا پیا کردا حضور نے فرمایا کالا پیا پیندا ہے یہ حق کے پہلو اللہ دیا حمداں بیان کرے پہلو اللہ دیا حمداں بیان کرے پھر میرے تے درود پڑے اللہ حاجتاں پوریاں کر دے گا اہلِ حدیث دا عقیدہ سن سن اہلِ حدیث دا عقیدہ کر نوٹ کر جو کرنا ہی عقیدہ نوٹ کر میرا کہ جس دعا دے اندر درود پاک نہ پڑیا جائے دعا آسمان تے جلدی نہیں کیا بات کیا کرنا ہے آئیے سنیے تیان نبی پاک نے فرمایا میرے تے درود پڑھ تیریاں عرضاں پوریاں ہو جان گیاں آ سن تیان نبی پاک نے فرمایا جدوں مؤذن اذان دے اذا سمعتم المؤذن فقولوا مثل ما یقول
ਜਿਵੇਂ ਮੁਅੱਜ਼ਨ ਅਜ਼ਾਨ ਦੇਵੇ ਐਵੇਂ ਤੁਸੀਂ ਵੀ ਕਲਮੇ ਮਗਰ ਮਗਰ ਪੜੀ ਜਾਓ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਿਵੇਂ ਮੁਅੱਜ਼ਨ ਆਖੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਐਵੇਂ ਤੁਸੀਂ ਵੀ ਆਖੋ। ਜਦੋਂ ਮੁਅੱਜ਼ਨ ਆਵੇ ਹਈਆ ਅਲ ਸਲਾਤ ਹਈਆ ਅਲ ਫਲਾਤ ਉਦੋਂ ਆਖੋ ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁਵਤ ਇਲਾ ਬਿੱਲਾ। ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਕੀ ਹੈ? ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰੀ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ ਤੇਰੀ ਤਾਕਤ ਦਿੱਤੀ ਤੋਂ ਬਗੈਰ। ਹਾਂਜੀ, ਅਜ਼ਾਨ ਮੁਕੰਮਲ ਨਾਲ ਆਖੋ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਆਉਂਦਾ ਹੈ। ਅਜ਼ਾਨ ਕਹਿ ਕੇ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਮੇਰੇ ਤੇ ਦਰੂਦ ਪੜੋ ਫਿਰ ਪੜੋ ਅੱਲਾਹੁਮਾ ਰੱਬਾ ਹਾਜ਼ੀਏ ਦਾਵਤਾਮਤੀ ਵਸਲਾਤਿਲ ਕਾਇਮਤੀ ਆਦਿ ਮੁਹੰਮਦਨਿਲ ਵਸੀਲਤਾ ਵਲ ਫਜ਼ੀਲਤਾ ਵਬੂਸੂ ਮਕਾਮਮ ਮਹਮੂਦਨਿਲ ਲਜ਼ੀ ਵਾਤਾ। ਰਸੂਲੁੱਲਾ ਫਰਮਾਨੇ ਨੇ ਇਹ ਅਜ਼ਾਨ ਸੁਣ ਕੇ ਇਹ ਮੇਰੇ ਤੇ ਦੁਆ ਪੜੋ। ਬੋਲ ਦੋਸਤੋ, ਬੁਖਾਰੀ ਦੀਆਂ ਹਦੀਸਾਂ ਨੇ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਪੜੋਗੇ ਤੇ ਮੈਂ ਕਿਆਮਤ ਨੂੰ ਤੁਹਾਡੀ ਸ਼ਫਾਤ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਤੇਰੇ ਅੱਗੇ ਮਿੰਨਤ ਕਰਨਾ ਬੁਖਾਰੀ ਚੋਂ, ਮੁਸਲਿਮ ਚੋਂ, ਅਬੂ ਦਾਊਦ ਚੋਂ, ਨਿਸਾਈ ਚੋਂ, ਤਿਰਮਜ਼ੀ ਚੋਂ, ਇਬਨੇ ਮਾਜਾ ਚੋਂ, ਮੁਸਤਦਰਕ ਹਾਕਮ ਚੋਂ, ਇਬਨੇ ਖੁਜ਼ੈਮਾ ਚੋਂ, ਬਾਕੀ ਚੋਂ, ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਕੋ, ਕਿਸੇ ਕਿਤਾਬ ਤੋਂ ਸਹੀ ਸਨਦ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਹਦੀਸ ਵਿਖਾ ਦੋ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਨਾਮ ਸਨਦ ਤੇਰੇ ਜ਼ੁੰਮੇ ਵੇ। ਉਹ ਸਨਦ ਤੋਂ ਬਗੈਰ ਤੇ ਬੰਦਾ ਇੰਤਖਾਬ ਨਹੀਂ ਲੜ ਸਕਦਾ। ਉਹ ਸਨਦ ਤੇਰੇ ਜ਼ੁੰਮੇ ਵੇ। ਇਹ ਨੋਟ ਕਰ ਲਾ ਤੇ ਅੰਨ ਨਾਲ ਸੰਦ ਵਿਖਾ ਦੇ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੋਏ ਮੇਰਾ ਨਾਂ ਸੁਣ ਕੇ ਅੰਗੂਠੇ ਚੁੰਮ ਲੋ। ਹਦੀਸ ਤੂੰ ਵਿਖਾ ਦੇ, ਜਵਾਬ ਮੈਂ ਦੇ ਦਾਂਗਾ। ਸੁਣ ਲੋ ਧਿਆਨ ਨਾਲ, ਅੰਗੂਠੇ ਚੁੰਮਣ ਦਾ ਕੀ ਮਾਣਾ? ਤੁਹਾਡੇ ਜ਼ੁੰਮੇ ਬੰਦ ਕਰ ਦਿਓ, ਕੋਈ ਗੱਲ ਨੀ, ਕੋਈ ਇੰਨਾ ਕੱਕਰ ਨੀ, ਗਰਮੀ ਇੰਨੀ ਤੇਜ਼ ਨੀ, ਬੰਦ ਕਰ ਦਿਓ। ਅੱਲਾ ਪਾਕ ਦੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਨਾਲ ਆ ਸੁਣ, ਬੜੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਦੇ ਨਾਲ, ਬੜੇ ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਗੱਲ ਨਹੀਂ ਜੋੜ ਰਿਹਾ। ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ ਨਾਲ ਹਦੀਸੇ ਮੁਸਤਫਾ। ਰਸੂਲੁੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਨਾਂ ਸੁਣ ਕੇ ਦਰੂਦ ਨਹੀਂ ਪੜਦਾ ਉਹ ਬਖੀਲ ਹੈ। ਰਸੂਲੁੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਨਾਜ਼ੇ ਅੰਦਰ ਪਹਿਲੋਂ ਫਾਤਿਹਾ ਪੜੋ ਤੇ ਦੂਜੀ ਤਕਬੀਰ ਤੋਂ ਬਾਅਦ ਦਰੂਦੇ ਪਾਕ ਪੜੋ ਤੇ ਤੀਜੀ ਤਕਬੀਰ ਤੋਂ ਬਾਅਦ ਮਸਨੂਨ ਦੁਆਵਾਂ ਪੜੋ। ਵੇਖ ਵਹਾਬੀ ਦਾ ਕੀਤਾ ਹਰ ਕਿਤਾਬ ਚੋਂ ਮਿਲ ਜਾਏ। ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਜਿਸ ਮਹਿਫਲ ਅੰਦਰ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਮਹਿਫਲ ਅੰਦਰ ਦਰੂਦੇ ਪਾਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਾ ਹੋਏ ਕੀ ਮਾਣਾ? ਜਿੱਥੇ ਇਕੱਠੇ ਬਹਿ ਕੇ ਦਰੂਦੇ ਪਾਕ ਨਾ ਪੜਿਆ ਜਾਏ ਉਹ ਮਹਿਫਲ ਰੱਬ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਬੇਬਰਕਤੀ ਏ, ਚਾਹੇ ਅਜ਼ਾਬ ਕਰ ਦੇ ਚਾਹੇ ਮਾਫ਼ ਕਰ ਦੇ। ਰਸੂਲੁੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਅੰਦਰ ਆਓ ਮਸੀਤੇ ਦਾਖਲ ਹੋਵੋ ਪਹਿਲੋਂ ਕੀ ਆਖੋ? ਅਸਲਾਤੁ ਵਸਲਾਮੁ ਅਲਾ ਨਬੀ ਅੱਲਾਹੁਮਾ ਗਫਿਰਲੀ ਅੱਲਾਹੁਮਾ ਫਤਹਲੀ ਅਬਵਾਬਾ ਰਹਿਮਤਿਕ। ਕੀ ਬਾਤ ਕਰਦੇ? ਆਪਣੀ ਹਕੀਕਤ ਵਾਅਦੇ ਕਰੋ, ਮੈਂ ਕਰਨਾ ਪਿਆ ਮੇਰੇ ਨਜ਼ਦੀਕ ਦਰੂਦ ਕੀ ਕਰਦਾ ਸੁਣੋ, ਆਖਿਰ ਕਿਉਂ ਫਜ਼ਾਇਲ ਨੇ ਇੰਨੇ? ਮੈਂ ਹੁਣੇ ਬਿਆਨ ਕਰਨਾ। ਵੇਖੋ ਜੀ, ਮਸਲਾ ਬਿਆਨ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਗੌਣ ਗਾਣ ਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ? ਮਸਲਾ ਤੇ ਧਿਆਨ ਨਾਲ ਸੁਣਾਉਣਾ, ਮੈਂ ਹੁਣੇ ਅਰਜ਼ ਕਰ ਦਿੰਦਾ, ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਨਾ। ਇੱਕ ਸਿਆਬੀ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕੋਲ ਆਇਆ, ਕਹਿੰਦਾ ਹਜ਼ੂਰ ਜੀ ਮੈਂ ਵਜ਼ੀਫੇ ਕਰਨਾ, ਤਸਵੀਆਂ ਕਰਨਾ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਨਾ, ਤਹਮੀਦਾਂ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਤਕਬੀਰਾਂ ਬਿਆਨ ਕਰਨਾ, ਕਿੰਨੇ ਵਜ਼ੀਫਾ ਕਰਾਂ ਤੇ ਕਿੰਨਾ ਕੀ ਕੀ ਕੁਝ ਕਰਾਂ? ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਗੇ ਕੀ ਕਰਨਾ?
حضور میں کچھ حصہ درود پڑھنا باقی وظیفے اور کرنا. فرمایا درود ان شیتا اگر چاہنا تے اور ودا دے. اندھا سونیا تیجا ایسا درود پڑھاں گا باقی تین حصے دو حصے جڑے نے ہن میں اور وظیفے کراں گا اور وظیفے کراں گا. نبی پاک نے فرمایا ان شیتا اگر چاہنا تے ودا دے. اندھا سونیا ادھا ٹائم درود تے لاواں گا ادھا ٹائم اور وظیفے کراں گا پر میں اج چاہنا تے اور ودا دے. فرمایا عرض کیتی سونیا میں ہور بدا دینا میں سارا ٹائم درود تے لا دینا اور وظیفے رہن دینا. نبی پاک نے فرمایا اللہ دا کم ہے تیرا کم ہے درود پڑھنا اللہ دا کم ہے تیریاں ساریاں مصیبتاں دور کر دینیاں. منکر تیل تے کر دیا کیسی ہے کیسی باتیں کرتے ہو. اکتاحیات تو بعد اہل حدیث دی تحقیق دے مطابق درود واجب ہے. تو بھی آخ دے ایک بار ممبر تے بہ کے تو تیرے امام نے آخیا ہوئے واجب ہے. فیضان سٹی سینٹر علماء کرام کی تقاریر مناظرے اور تلاوت قرآن پاک کی سیڈیز کی ریکارڈنگ اور خریداری کے لیے رابطہ کریں. دکاندار حضرات اور اسٹال لگانے والوں کے لیے خصوصی رعایت. ہمارا پتہ ہے فیضان سٹی سینٹر عزیر بی سی او نزد جامع مسجد بیت المکرم اہل حدیث محلہ فیصل کالونی پرانی چنگی افسبا روڈ گوجرانوالا. سوال ہی نہیں پیدا ہوتا اتنا بڑا بہتان ہے. سبحان کا ہاضا بہتان العظیم. اللہ دے نبی فرماندے نے سنتے نال اللہم کیے تھوڑا ترجمہ کر درود پاک دا کر دواں تاکہ تھوڑا پیار ودے. اللہم اے میرے اللہ جی معلوم ہوندا ہے درود دعا ہے. درود کہ دعا کری دی اللہ کولو دعاواں دے طریقے مختلف نے. کدی آخنا اللہم مالک الملک تو تل ملک من دشا وطن سے الملک من من دشا و تو عز من دشا و تو ذل من دشا بیادی کل خیر. اللہ پاک دیا مہربانیاں نال کدی دعا شروع کرنی ہے جتوں بابے آدم نے آخیا ربنا ظلمنا انفسنا جی مومن دعا کرتے ہیں ربنا آتینا فی الدنیا حسنا یا ربنا تو یا ربے تو جی یوسف نبی نے کیا رب السجن احب الی مما یدعوننی الی. ربنا رب اللہم اے طریقہ دعا دا رب دے نام دا وسیلہ. بولو بولو رب دے نام دا وسیلہ اللہ دے نام دا وسیلہ. سارے وسیلے منقطع کر دے دکانداریاں بند کر دے چنگا رہے گا ورنہ قیامت دے دن چتر کھائیں گا. اسنتیاں نال اے سارے وسیلے منقطع کر کے اللہم اے میرے اللہ جی اے مومن دعا کردا کر دے ہو نا بولو تے صحیح نا ابھی جی پکے ہوئے گے اللہم صلی اے اللہ جی رحمت بھیجو اے اللہ جی رحمت بھیجو اے اللہ جی ساڈا تحفہ بھیجو اے پیارے اللہ ساڈے والوں تحفہ ہدیہ بھیجو. تینوں کیوں آنے ڈرگٹ نہیں آخیا
السلام علیکا یا رسول اللہ درود و سلام و تیرے تے اے اللہ دے رسول تو اپنے رب نو نہیں آندا وہابی رب نو کیوں آندا ہے وہابی دا کیدا کہ درود دعا ہے تے رب نے پہچانی ہے اب محبت تے پیار نہ سنو گفتگو نو اے میرے پیارے اللہ جی التجا کردا مومن سن لو ترجمہ دھیان نال تاکہ درود پڑھن دا پیار ودے آندے نے میرے اللہ جی رحمت بھیجو کدے تے الا احمد نہیں آکھیا الا احمد نہیں آکھیا الا الحاشر نہیں آکھیا الل آکب نہیں آکھیا حضور دے بڑے ناں نے پنج ناں نے اور بھی ناں نے کسے ہور ناں دا ذکر نہیں کیتا محمد دا ناں کیوں آیا ہے پتا کیوں محمد دا مانا کی ہے بہتیاں تعریفاں کیتا ہویا جدے نوری بھی تعریفاں کرن ذرا بول بچی اور نوری بھی تعریفاں کرن اللہ بھی تعریفاں کرے انسان بھی تعریفاں کرن اور جنات بھی تعریفاں کرن میں صدقے جاواں پیارا نام محمد والا اور جد عاشق موئی علاوے پیارا نام محمد والا اور جد عاشق موئی علاوے ایک لب تجھی لب دے تائیں اور کٹ کٹ جبی آئیں پاوے جس نو نہیں اعتبار ہویا کہ آکھے محمد پیار نہ آکھو محمد دنیا سر جی آکھو محمد محمد عظیم محمد لا ترفع اصواتكم فوق صوت النبي محمد وداعيا الى الله باذنه وسراجا منيرا محمد سمجھو تیان نل عظمت والا نبی سارے تعریفاں کرن کیوں جی تا نام آیا ہے درود پاک عظمت والا سی تے نام بھی عظمت والا آیا ہے سردار نا آکو سردار نا ہے جو نواں نواں پیدا محمد ہوئے نا کیا دو صلی اللہ کہ دادے نے دعوت کیتی برادری دی روایت دے مطابق روایت آنیا نے بعد جگہ سے دعوت کیتی برادری دی روایت دے مطابق میں روایت آخن رہا روایت دے مطابق دعوت کیتی کہ انہوں نے کہا سردار یہ جڑا تیرا پوترا پیدا ہویا تیرے پتر فوت ہوئے دا اوہدا نام کی رکھ جائی جویں مصر دیاں کراڑیاں نے یوسف نو ویکھیا ایویں مکے دے چودھریاں محمد نو ویکھیا مصر دیاں کراڑیاں ہاتھ کٹ لے مکے دے چودھریاں دے دل کٹے گئے پوچھ عبداللہ شیخو پوری نو ذرا محبت نال میں قربان جاواں آندے نے کی نام رکھے آئی فرماندے نے میں نام رکھیا محمد انہیں آخیا نواں نام ہے اوئے ہوئے ایڈا اچا نا یہ ترجمہ ہے وے عربی جانتے سن نا یہ ترجمہ ہے وے کہ بڑی تعریف کیتا ہوا کی کیتا ایڈا اچا نا تو عبدل عزا نام رکھ دو تو عبدل لات نام رکھ دو تو عبدل حبل نام رکھ دو تینوں اور نام یاد کوئی نہیں آندے نے ویخ تسی لو تو فیصلہ وہیں کر لو سونے نو چک گئے دادے نے سونے نو چک کے آ سنو نو دھیان نال دادے نے سونے نو چک کے ہائے میرے اللہ تیریاں مرضیاں کہ چہرے تو نقاب لایا
ਜੇ ਲਿਸ਼ਕਾਰਾ ਪਿਆ ਤੇ ਮੈਂ ਸਦਕੇ ਸੋਨਾ ਹੀ ਮੁੱਕੜਾ। ਜਰਾ ਮਜਬੂਰੀ ਤੇ ਗੌਰ ਕਰਾ ਨਾ, ਆ ਪਿੰਡਾਂ ਤੋਂ ਕਈ ਆਏ ਹੋ, ਉਹ ਸੁਣਾ ਦਿਆ। ਅਮਨੇ ਸਦਕੇ ਸੋਨਾ ਹੀ ਮੁੱਖੜਾ, ਵੇਖਣੇ ਦਾ ਬੁੱਖੜਾ, ਵੇਖਾਂ ਤੇ ਕੱਟ ਜਾਏ ਦੁੱਖੜਾ, ਉਹ ਦਿਲ ਹਰਾਵੋ ਮੈਂ ਸੁੱਕੜਾ, ਠਰ ਜਾਣ ਅੱਖੀਆਂ ਮੇਰੀਆਂ, ਠਰ ਜਾਣ ਅੱਖੀਆਂ ਮੇਰੀਆਂ। ਅਜ਼ਬਾਨ ਸੰਭਾਲ, ਅਜ਼ਬਾਨ ਸੰਭਾਲ ਮੇਰੇ ਬਾਰੇ। ਠਰ ਜਾਣ ਅੱਖੀਆਂ ਮੇਰੀਆਂ, ਜਿਹੜੀਆਂ ਸੁਪਨੀਆਂ ਨੇ ਗੇਰੀਆਂ, ਜੀ ਕਰਦਾ ਯਾ ਅੱਲਾ ਸੁੱਤੇ ਹੋਈਏ ਤੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਹੋ ਜਾਏ। ਇਸ ਪਰਲੇ ਮਹੱਲੇ ਦਾ ਬੰਦਾ ਵਿਖਾ ਸਕਣਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਪਹਿਲੋਂ ਅਹਲੇ ਹਦੀਸ ਨਹੀਂ ਸੀ, ਖਾਬ ਵੇਖੀ ਤੇ ਖਾਬ ਵਿੱਚ ਇਸ ਮਸੀਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਤੇ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਵਜ਼ੂ ਕਰਦਿਆਂ ਵੇਖਿਆ ਤੇ ਸਵੇਰੇ ਆਂਦਾ ਜੀ ਮੈਂ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਅਹਿਲ ਦੀ ਸਾਂ, ਨਾ ਉਹਦਾ ਅਬਦੁਲ ਸਲਾਮ ਹੈ। ਉਹਨੇ ਪੁੱਛਿਆ ਮੇਰੇ ਗਵਾਂਢੀ ਮੌਲਵੀ ਨੂੰ, ਯਾਰ ਤੂੰ ਅੰਨਾ ਭਾਬੀ ਗੁਸਤਾਖ ਬੜੇ ਨੇ। ਮੈਂ ਅੱਜ ਅੱਖਾਂ ਨਾਲ ਵੇਖਿਆ ਕਿ ਅਬਦੁੱਲਾ ਦਰਵਾਜ਼ੇ ਪਿਆ ਖੋਲਦਾ ਸੀ, ਹਜ਼ੂਰ ਅੰਦਰ ਜਮਾਤ ਕਰਾਉਣ ਨੂੰ ਜਾ ਰਹੇ ਸਨ। ਉਹ ਆਂਦਾ ਪਤਾ ਨੀ ਉਧਰ ਕਿਉਂ ਚਲੇ ਗਏ। ਪੁੱਤਰਾ ਸਾਡੇ ਵੱਲ ਹੀ ਆਉਣਾ ਸਾਨੇ, ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ, ਤੂੰ ਤੇ ਗੁਸਤਾਖ ਹੋਇਓ, ਕੋਲ ਖਿਲਾੜ ਕੇ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਾਉਣਾ ਹੈ। ਹਾਂਜੀ ਸੁਣੋ ਧਿਆਨ ਨਾਲ, ਮੈਂ ਸਦਕੇ ਸੋਨਾ ਹੀ ਮੁੱਖੜਾ। ਨਹੀਂ ਮੈਂ ਨੀ ਸ਼ੇਰ ਪੜਨੇ, ਛੱਡੋ ਪੜਾ, ਨਹੀਂ ਮੈਂ ਨੀ ਪੜਨੇ। ਹੈ ਇਸ ਗੱਲ ਕੀ ਪਤਾ ਤੁਸੀਂ ਐਵੇਂ ਮੇਰੇ ਦੋਸਤ ਬਣੇ ਫਿਰਦੇ ਹੋ, ਮੇਰੇ ਮਗਰ ਮਗਰ ਰਾਹ ਹੋਣਾ ਇਨਸ਼ਾਲਾ। ਹੱਥ ਖੜੇ ਕਰਕੇ ਆਖੋ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਆਖਾਂਗੇ ਮੰਨ ਲਾਂਗਾ। ਹਾਂ ਵੇ ਤੂੰ ਬਣਦਾ ਕੀ ਇਨਸ਼ਾਲਾ। ਔਰ ਮੈਂ ਸਦਕੇ ਸੋਨਾ ਹੀ ਮੁੱਖੜਾ, ਜੱਗ ਵੇਖਣੇ ਦਾ ਬੁੱਖੜਾ, ਵੇਖਾਂ ਤੇ ਕੱਟ ਜਾਏ ਦੁੱਖੜਾ, ਦਿਲ ਹਰਾਵੋ ਸੁੱਖੜਾ, ਠਰ ਜਾਣ ਅੱਖੀਆਂ ਮੇਰੀਆਂ, ਜਿਹੜੀਆਂ ਸੁਪਨੀਆਂ ਨੇ ਘੇਰੀਆਂ। ਕੋਈ ਚਿਹਰੇ ਨੂੰ ਤਲਵਾਰ ਕਹੇ, ਇਹ ਸਿਆਬਰ ਇਕਬਾਲ ਲੈ, ਕੋਈ ਚਿਹਰੇ ਨੂੰ ਤਲਵਾਰ ਕਹੇ, ਕੋਈ ਤਲਵਾਰ ਦੀ ਧਾਰ ਕਹੇ, ਕੋਈ ਬਿਜਲੀ ਦਾ ਲਿਸ਼ਕਾਰ ਕਹੇ, ਕੋਈ ਬਦਰ ਦਾ ਚਮਕਾਰ ਕਹੇ। ਹੁਣ ਬੋਲਿਆ ਭਾਬੀ, ਭਾਬੀ ਕਹਿੰਦਾ ਉਹ ਮੈਂ ਚੰਨ ਕਾਂ ਇਨਸਾਫ ਨਹੀਂ, ਉਹ ਮੈਂ ਚੰਨ ਕਾਂ ਇਨਸਾਫ ਨਹੀਂ। ਪਹਿਲੀ ਗੱਲ ਵਹਾਬੀਆਂ, ਪਹਿਲੀ ਗੱਲ ਸਿਹਾਬੀਆਂ ਦੀ, ਦੂਜੀ ਗੱਲ ਵਹਾਬੀਆਂ ਦੀ। ਉਹ ਮੈਂ ਚੰਨ ਕਾਂ ਇਨਸਾਫ ਨਹੀਂ, ਉਹ ਮੈਂ ਚੰਨ ਕਾਂ ਇਨਸਾਫ ਨਹੀਂ, ਉਹ ਚੰਨ ਦਾ ਤੇ ਚਿਹਰਾ ਹੀ ਸਾਫ ਨਹੀਂ ਹੈ। ਮੈਂ ਚੰਨ ਕਾਂ ਇਨਸਾਫ ਨਹੀਂ, ਚੰਨ ਦਾ ਤੇ ਚਿਹਰਾ ਹੀ ਸਾਫ ਨਹੀਂ, ਚੰਦ ਆਪ ਭੁੱਖਾ ਦੀਦ ਦਾ ਰਜ ਲੈ ਕੇ ਆਉਂਦਾ ਈਦ ਦਾ। ਇੱਥੇ ਯੂਸਫਾਂ ਦੀ ਹਾਜੀ ਆ, ਸੁਣ ਲਾ ਧਿਆਨ ਨਾਲ, ਹਾਜੀ ਉਹ ਨਮਾਜ਼ੀ ਰੱਬ ਦਾ ਵਾਸਤਾ ਦੇ ਆਂਦਾ। ਇੱਥੇ ਯੂਸਫਾਂ ਦੀ ਵਾਹ ਨਹੀਂ, ਭਾਈ ਉੱਚੀ ਲੈਂਦਾ ਸਾਹ ਨਹੀਂ, ਉਹ ਪੁੱਛ ਜਾ ਕੇ ਹਬਸ਼ੀ ਬਲਾਲ ਨੂੰ, ਉਹ ਜਿਸ ਵੇਖੀ ਮੇਰੇ ਲਾਲ ਨੂੰ। ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਆ ਸੁਣਨਾ ਧਿਆਨ ਨਾਲ, ਆ ਮੁਹੱਬਤ ਦੇ ਪਿਆਰ ਨਾਲ, ਆ ਰੱਬ ਦੇ ਘਰ ਦਾ ਤਾਵਨ ਸੁਣ ਧਿਆਨ ਨਾਲ। ਮੈਂ ਤੇ ਰੱਬ ਦਾ ਘਰ ਬਣਾਉਣਾ, ਮੈਨੂੰ ਲੋੜ ਕੋ ਨਹੀਂ ਪਿਆਸਿਆਂ ਦੀ। ਹਾਂਜੀ ਆ ਸੁਣਨਾ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ, ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ ਇਹਨੇ ਸ਼ੌਕ ਕੀਤਾ ਨਾ, ਰੁਪਈਆ 100 ਪੇਸ਼ ਕੀਤਾ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੇਖਣਾ ਬਾਅਦ ਚ ਅੱਜ ਕਿ ਤੁਸੀਂ ਕੀ ਕਰਦੇ ਹੋ। ਜੇ ਤੁਸੀਂ ਨਿਕੰਮੇ ਹੋਏ ਤੇ ਸ਼ੇਰ ਸ਼ੁਰ ਗਏ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਗੋ ਫਿਰ ਆ ਸੁਣਨਾ ਹੁਣ ਧਿਆਨ ਨਾਲ, ਆ ਬੜੇ ਪਿਆਰ ਨਾਲ ਗੱਲ ਚੱਲਦੀ ਪਈ ਹੈ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਚਿਹਰਾ ਵਿਖਾਇਆ ਤੇ ਸਾਰੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਦਕਤਾ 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 ਯਾ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ, ਐ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਸੱਚਾ ਹੈ ਤੂੰ, ਇਹ ਵਾਕਿਆ ਹੀ ਮੁਹੰਮਦ ਹੈ। ਆਂਦੀ ਅਬਦੁੱਲਾ ਆਂਦਾ ਅੱਲਾ ਅੱਲਾਹੁਮ ਸੱਲੀ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਆਲ ਮੁਹੰਮਦ। ਅੱਲਾ ਰਹਿਮਤਾਂ ਭੇਜ ਮੁਹੰਮਦ ਤੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਤੇ। ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਕੀ ਮੁਰਾਦ ਹੈ? ਦੂਜੀ ਹਦੀਸ ਹੈ ਮੁਹੰਮਦ ਵਾ ਅਜ਼ਵਾਜੀ ਵਾ ਜ਼ੁਰਰੀਆਤੀ। ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਮੁਰਾਦ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਅਜ਼ਵਾਜੇ ਮੁਤਾਰਾਦ ਨੇ, ਤੇ ਆਪ ਦੀ ਔਲਾਦ ਵੀ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਹੈ। ਤੇ ਇੱਕ ਆਮ ਮਾਣਾ ਕੀ ਹੈ ਕਿਆਮਤ ਤੱਕ
ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਅਸੀਂ ਨਾ ਹੋਈਏ? ਹਾਏ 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 ਹਾਏ, ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਕੀ ਮੁਰਾਦ ਹੈ? ਮੁਹੰਮਦ ਦੀ ਗੱਲ ਮੰਨਣ ਵਾਲੇ ਤੇ ਮੌਲਵੀਆਂ ਦੀ ਗੱਲ ਛੱਡਣ ਵਾਲੇ? ਉਹ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ, ਫੈਸਲਾ ਕਰੋ, ਫੈਸਲਾ ਦਰੂਦ ਪੜਦਾ ਫਿਰਨਾ ਹੈ? ਮੁਹੰਮਦ ਦੀ ਗੱਲ ਮੰਨਣ ਵਾਲੇ ਤੇ ਗਾਰਾਂ ਦੀ? ਅੱਖੋ ਅੱਖੋ ਗਾਰਾਂ ਦੀ ਗੱਲ ਕਿੱਥੇ ਤਰਜਮਾ ਆਉਂਦਾ ਹੈ? ਆਲ ਦਾ ਮਾਨ ਹੈ ਗੱਲ ਮੰਨਣ ਵਾਲਾ। ਮਸਲਨ ਅੱਲਾ ਨੇ ਆਖਿਆ ਆਲਮ ਆਲੋ ਮੂਸਾ ਵਾ ਆਲੋ ਹਾਰੂਨ। ਅੱਲਾ ਨੇ ਆਖਿਆ ਮੂਸਾ ਦੀ ਆਲ, ਹਾਰੂਨ ਦੀ ਆਲ। ਹਾਲਾਂਕਿ ਆਲ ਪੁੱਤਰ ਮੁਰਾਦ ਨਹੀਂ, ਇਹ ਤੋਂ ਕੌਣ ਮੁਰਾਦ ਹੈ? ਇਹ ਤੋਂ ਮੁਰਾਦ ਹੈ ਮੂਸਾ ਤੇ ਹਰੂਨ ਦੀ ਗੱਲ ਮੰਨਣ ਵਾਲੀ। ਅੱਲਾ ਨੇ ਫਿਰੌਨ ਦਾ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਉਹਨੂੰ ਵੀ ਆਖਿਆ ਹੈ ਆਲੂ ਆਲ ਫਿਰਾਉਨ। ਜਿਹੜਾ ਫਿਰੌਨ ਦੀ ਗੱਲ ਮੰਨਦਾ ਸੀ, ਮੂਸਾ ਦੀ ਨਹੀਂ ਸੀ ਮੰਨਦਾ, ਉਹ ਆਲੇ ਫਿਰੌਨ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੈ। ਅੱਜ ਵੀ ਜੋ ਇਮਾਮ ਦੀ ਗੱਲ ਛੱਡ ਕੇ, ਅਬੂ ਹਨੀਫਾ ਦੀ ਗੱਲ ਛੱਡ ਕੇ, ਇਮਾਮ ਸ਼ਾਫੀ ਦੀ ਗੱਲ ਛੱਡ ਕੇ, ਅਹਿਮਦ ਬਿਨ ਹੰਬਲ ਦੀ ਗੱਲ ਛੱਡ ਕੇ, ਇਮਾਮ ਮਾਲਕ ਦੀ ਗੱਲ ਛੱਡ ਕੇ, ਮੌਲਵੀ ਦੀ ਗੱਲ ਛੱਡ ਕੇ, ਪੀਰ ਦੀ ਗੱਲ ਛੱਡ ਕੇ, ਜਿਹੜੀ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਨਾਲ ਮਿਲਦੀ ਨਾ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਛੱਡ ਕੇ ਨਬੀ ਦੀ ਮੰਨ ਲੈ, ਉਹਦੇ ਤੇ ਮੋਮਨ ਕੀ ਆਂਦਾ? ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੀ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਆਲ ਮੁਹੰਮਦ। ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਦਰੂਦੇ ਪਾਕ ਪੜਨ ਨਾਲ ਪੂਰੀ ਉਮਤ ਨਾਲ ਤਲਕ ਜੁੜਦਾ ਹੈ, ਤਾਂ ਅੱਲਾ ਮੁਸੀਬਤਾਂ ਦੂਰ ਕਰਦਾ ਹੈ। ਸੁਣ ਮੌਲਵੀ ਗੁਨਾਹਗਾਰ ਕੋਲੋਂ ਆਲ ਮੁਹੰਮਦ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹੋ ਤਾਂ ਕਿ ਪਿਆਰ ਵਧੇ। ਹਾਂਜੀ, ਅੱਲਾ ਜਿਵੇਂ ਦਰੂਦ, ਅੱਲਾ ਆ ਨਬੀ ਤੇ ਵੀ ਦਰੂਦ, ਕੱਲ ਉਹਦੇ ਤਾਬੇਦਾਰਾਂ ਤੇ ਵੀ ਰਹਿਮਤਾਂ ਪੈਜ। ਮੋਮਨ ਮੋਮਨ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰ ਰਿਹਾ ਹੈ, ਇਹ ਦਰੂਦ ਕੀ ਹੈ? ਇਹ ਮੋਮਨਾ ਮੋਮਨਾ ਨਾਲ ਭਲੇ ਕਰਦੇ ਪਏ ਨੇ, ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਕਿਹੋ ਜਿਹਾ ਦਰੂਦ? ਕਮਾ ਸੱਲੀ ਤਾਲਾ ਇਬਰਾਹੀਮ ਵਾਲਾ ਆਲ ਇਬਰਾਹੀਮ। ਅੱਲਾ ਜਿਵੇਂ ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਭੇਜੀਆਂ ਨੀ, ਜਿਵੇਂ ਆਲ ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਰਹਿਮਤਾਂ ਭੇਜੀਆਂ ਨੀ, ਉਵੇਂ ਹੀ ਭੇਜ। ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਨਾਂ ਕਿਉਂ ਲਿਆ ਹੈ? ਮੂਸਾ ਦਾ ਨਾਂ ਨੀ ਲਿਆ, ਈਸਾ ਦਾ ਨਾਂ ਨੀ ਲਿਆ, ਆਦਮ ਦਾ ਨਾਂ ਨੀ ਲਿਆ, ਨੂਹ ਦਾ ਨਾਂ ਨੀ ਲਿਆ। ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਨਾਂ ਕਿਉਂ ਲਿਆ ਹੈ? ਇਹ ਉਹ ਇਬਰਾਹੀਮ ਹੈ ਜਿਹਨੇ ਮੁਹੰਮਦ ਰੱਬ ਕੋ ਮੰਗ ਕੇ ਲਿਆ ਸੀ। ਜਾਓ ਕਦੇ ਯਾਦ ਕਰੋਗੇ, ਜੇ ਮਰ ਗਿਆ ਤੇ ਕਬਰ ਤੇ ਦੁਆ ਕਰਨੀ ਆ ਜਾ ਕਰਾਂਗੇ। ਔਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਮੰਗਣਾ ਹੈ? ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਆਖਣਾ ਜੇ ਮਰ ਗਿਆ ਤੇ ਮੇਰੇ ਕੁੱਲ ਕਰਿਆ ਜੇ, ਮੇਰੇ ਸਾਥਵੇਂ ਕਰਿਆ ਜੇ, ਮੇਰੇ ਚਾਲੀਸਵੇਂ ਕਰਿਆ ਜੇ, ਮੈਨੂੰ ਮੋਰੋ ਖੀਰ ਘੱਲਿਆ ਜੇ। ਹੈ ਮੌਲਵੀ ਮਰ ਕੇ ਵੀ ਕਹਿ ਦਿੰਦਾ ਹੈ ਮੇਰੇ ਮਗਰ ਘੱਲਿਆ ਜੇ, ਇੱਕਾ ਇਹਨੂੰ ਪਤਾ ਉੱਥੇ ਕੱਖ ਨਹੀਂ ਮਿਲਣਾ। ਅੱਲਾ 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 ਅੱਲਾ। ਆ ਮੇਰੇ ਸਾਥੀਆ, ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਨਾਲ ਇਬਰਾਹੀਮ ਕੌਣ ਹੈ? ਜਿਹਦੀ ਲੜੀ ਤੋਂ ਅੱਗੋਂ ਨਬੀ ਪੈਦਾ ਹੋਏ ਨੇ, ਇੱਕ ਨਬੀ ਵੀ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਲੜੀ ਤੋਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਇਬਰਾਹੀਮ ਹੋਵੇ ਜਿੰਨੇ ਬੋਲੋ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਉਹਨੇ ਜਿਹੜਾ ਬੈਤੁੱਲਾ ਬਣਾ ਰਹੇ ਸਨ ਤੇ ਕੀ ਕਹਿ ਰਹੇ ਸਨ? ਰੱਬਨਾ ਵਬੋਸ ਫੀਮ ਰਸੂਲਮ ਮੈਨੂੰ, ਯਾ ਅੱਲਾ ਤੇਰੇ ਕੋਲ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਖਤੀਬ ਮੰਗਣਾ, ਤੇਰੇ ਕੋਲ ਬੈਤੁੱਲਾ ਦਾ। ਬਗੈਰ ਖਤੀਬਾਂ ਤੋਂ ਮਸੀਤਾਂ ਆਬਾਦ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ। ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਨਾ, ਬਗੈਰ ਖਤੀਬਾਂ ਤੋਂ ਮਸਜਿਦਾਂ ਆਬਾਦ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ। ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਆਬਾਦ ਕਰਨਾ ਹੈ, ਇਹ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਖਤੀਬ ਮੰਗਣਾ ਮੁਹੰਮਦ, ਮੰਗਣਾ ਵੀ ਆਖਰੀ ਆ। ਤੇਰਾ ਸਾਰੇ ਕੰਮ ਕੀਤੇ, ਤੇਰੇ ਆਖੇ ਲਾਖੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਚੁਰੀ ਰੱਖੀ, ਤੇਰੇ ਆਖੇ ਲਾਖੇ ਚਿਖਾ ਤੇ ਛਾਲ ਮਾਰੀ,
تیرے آنکھے لاکھے کاربار چھڈیا تیرے آنکھے لاکھے باپ نو چھڈیا تیرے کولوں ایک منگنا ہیرا بولو تے سہی یار تیرے کولوں ایک ہیرا منگنا ایک ہیرا چمکدایا جنوں سراج منیر کہندے نے ایک تیرے کولوں ہیرا منگنا ایک منگنا بہتے نہیں مرزا قادیاں نہیں منگدا مرزا قادیاں نہیں منگدا جھوٹے دجال نہیں منگدا کی منگنا رسول رسول ایک دے تے اینا دے وچوں دے نوریاں چوں میں نہیں ہوں منگدا میں بشراں چوں منگدا ہی بشراں چوں اور بولو تے سے یار تسی ناراض ہو میرے تھے ہیں نہ جو میرا کلیا جی ناراض نہ نہ ہو دھیان بات سمجھو محبت دے پیار نال آئیے قربان جاواں کون ابراہیم علیہ السلام پتا جے کیوں نہ آیا ہے اے کون ابراہیم علیہ السلام اسور حضور معراج نوں گئے کہندے نے وہ سونیا پترا سونیا اور جیویں وہ سونیا پترا مرحبا جی آئے نو او لاریا امت دیا مرحبا جا کے اپنی امت نو میرا سلام آخی اپنی گناہگار امت نو ابراہیم دا سلام آخی تے آخی وظیفے کریا کر کھلیاں جنتا مل جان گیا میں قربان جاواں ابراہیم دا نام تا آیا ہے ہاں جی شرا لمبی نہ ہو جائے نا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم تے اللہ میں تینوں کیوں آکھنیا بندہ ہوندا میں تینوں کیوں آنا انک حمید مجید اللہ تو بڑیاں حمداں والا ہے اللہ تو بڑیاں حمداں والا ہے آکھو آکھو تو بڑیاں حمداں والا ہے تیریاں حمداں بڑیاں نے تو ساڈے نبییاں تعریفاں کیتیاں نے انکا حمید مجید تو بڑیاں بزرگیاں والا ہے تیرے بغیر حمید کوئی نہیں تیرے بغیر مجید کوئی نہیں اللہ انکا حمید مجید ہن درود پڑھیا کرو گے کہ نہیں اگے کیا نے اللہم بارک علی محمد والا آل محمد اللہ میرے اللہ بیٹھا بیٹھ جاؤ اے میرے پیارے اللہ برکتاں پیج محمد دے ترجمہ لمبا ہو جائے گا تے آل محمد دے برکتاں پیج برکتاں کون بھیجدا ہے برکتاں کون بھیجدا ہے کوئی برکتاں کرن والا نہیں پتہ نہ ہوئے تانو تھان تھان تے آندا ہے تبارک الذی بیدی الملک وہو علی کل شیء قدیر تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیها سراجا وقمرا منیرا تبارک اسم رب کا ذل جلال والاکرام اللہ پاک آندے نے برکت میں دینا وبارک نالی والا اسحاق بار برکت اللہ دی ذات مومن بدران دی دعا کردے ہونا مومن بدران دی دعا کردا تے وچ کی پڑھدا ہے وبارک لی فی ما آتیت وبارک لی فی ما آتیت ترجمہ کی ہے اللہ میں جو منو دتا ہی اونوں با برکت بنا دے اللہ گھاٹا نہ رہن دے ملوں دا درود پڑھن نال اللہ رزق ودا دیندا ہے
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. اجے دے پیغمبر دے پیار دا وجہ تاری سی پر تینوں کڑیے کون روکے ہیں کڑیاں کوئی روک سکدا جرنل کو بھی نہیں نکیاں بولو جرنل کو بھی او کڑیاں تے روک لنگا سورج کیویں روکے گا او بولو تے صحیح اللہ دے فضل کرم نال سن محبت دے پیار نال اللہ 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 باغدان نے با برکت اللہ برکتاں دین والا اللہ کہہ دو تبارک الذی نزل الفرقان علی عبدی. یہ میرا جی کرے جی سولہ آیا تھا میرے ذہن جوہر نے اللہ دیا مہربانیاں نال اس اللہ دا میں شکریہ ادا میں اپنے پتراں نوں آنا ہوں او میرے بیٹے ہو نوٹاں دی حیثیت کوئی نہیں اللہ نے مینوں منتخب کر لیا قرآن دے چھڈیا ہے ہن مولوی کی آندے نے ہن مولوی نوں جنہاں نوں قرآن اتوں ویکھ کے پڑھنا نہیں آندا اتوں ویکھ کے پڑھ جاندے میں جھوٹا اتوں ویکھ کے قرآن دے مطابق تجوید دے مطابق اتوں ویکھ کے قرآن نہیں پڑھنا ہوندا او کی آندے نے کلا قرآن ہی آندا بندہ پوچھے اور میں ہیر پڑھا کیسی کیسی گلاں کرتے کی کچھ باتاں کرتے پھرتے قرآن نے انقلاب لے آنا ہے اور انقلاب آ چکا ہے انقلاب اللہ دے فضل و کرم نال سن لو تہان نال امریکہ دے بارے میں گل کر کے رہاں گا اے بے غیرت امریکہ اے بے شرم امریکہ جن نے تیار کیتا ہے کہ ملک وچوں جہاد نوں دہشت گردی کہہ رہا ہے بے غیرت امریکہ جو جہاد نوں دہشت گردی کہہ رہا ہے جو مدرسیاں نوں دہشت گردی دے اڈے کہہ رہا ہے جو مسیتاں نوں دہشت گردی کہہ رہا ہے پترا سن لا تے انر اللہ دی قسمیں کسے اللہ والے نے کیا ہے اور تماشا دیکھنے والوں کہیں خود تماشا بن جانا ایک وقت آئے گا بے غیرتا تو نہیں رہے گا تو نہیں رہے گا ان الحکم الا للہ الملک الا للہ الحکم الا للہ اللہ دا آرڈر ہے کہ تن سے اول ملک میں منتشا اور غریباں نو پھڑ پھڑ کے امریکہ کھڑ کھڑ کے اور جنرل تم ہی سن لا جا کر دو میرے تے مقدمہ جا کر دو میرے تے مقدمہ جا کر دو میرے تے کیس جا چار تو پھنسی رہے تم ہی سن لا تے اندر تینو شرم ہونی چاہی دیئے تو تائید کرنے جنگ اخبار دی سرخی میرے سامنے میں تو تائید کیتی ہے کہ جو امریکہ حملے کردا ہے میں اودی تائید کرنا ہے شرم کر رہنا ساڈے کول ہے حکومت ساڈے کول کرنی ہے اور تو کردا کی ویا ہے کاش میری سیتاں ہوندیاں مدانہ دا شاہ سوار ہوندا کاش میرا سجدے ملت علامہ احسان لئی ہوندا کیا بات کردے ہو جدے پتر نے بے وفائی کر چڑی ہے جدے بیٹے نے بے وفائی کیتی ہے ہائے ساجد میر او آدمی ہے جدی وفاداری علامہ کردا رہا ہے اور میں قربان جاواں ساجد میر تو اور لوگوں امیر منیا جے کہ نہیں نا قرآن میرے کو سن دے ہو گل گہروں کی من دے ہو امیر من دے ہو کہ نہیں ساجد امیر نو ہاتھ کھڑے کر کے کہو پیار نہ کہو اللہ دے فضل و کرم نال جیسے امیر نے امارت دا حق ادا کر دیتا ہے امارت دا حق ادا کر دیتا ہے جدن قاضی حسین احمد نے آکھیا جدن نورانی نے آکھیا لکھ کے گل کریے لکھ کے گل کریے جرنل نال دوران ملاقات ساجد امیر کہنے لگا میں گونگا نہیں میں گل لکھ کے کراں میں گل کراں گا انگریزی وچ
میں گل کروں گا فارسی وچ، میں گل کروں گا عربی وچ، میں گل کروں گا اردو وچ۔ ہاں جی، اللہ پاک دے فضل و کرم نال، اللہ دی رحمتاں نال، اللہ نے ہیرا عطا کیتا وہبیتاں نوں۔ میں اج ہار کی گل کیتی ہے، تسی کیا سمجھتے ہو؟ اللہ پاک اگے دعا ہے اللہ محنتاں قبول فرما لے۔ وقت دی قلت دی وجہ دے نال کما حق ہو اظہار نہیں ہو سکیا، انشاءاللہ جمعے ہوندے رہن گے، پیار ہوندا رہے گا، اللہ تہاڈی محنت قبول فرمائے۔ ہن تہاڈا میں امتحان لینا ہے کہ تساں کی دیندے مسجد واسطے، آ تہاڈا امتحان بعد میں لینا اج۔ کہ جے تساں ککھ نہ کیتا تے منہ وی اٹھ دس جمعے کلے ایتھے آنا ہی نہیں، وہ گل کرن والی ہے۔ علماء کرام دیا تمام تقریرا فہد کیسٹ ہاؤس، حافظ محمد عبداللہ صاحب شیخوپوری والی مسجد دے کول، بتی چوک دے نال، اتوں انشاءاللہ حافظ صاحب دی مسجد دے کول جڑی گلی ہے اتوں فہد کیسٹ ہاؤس تقریرا ساری مل جان گیا۔ بھائی محمد ریاض صاحب جڑے ساڈے بڑے با اعتماد وفادار اور جناب باوقار ساتھی نے، انہیں دکان پائی ہے فہد کیسٹ ہاؤس، اے گلی مسجد حافظ محمد عبداللہ صاحب شیخوپوری والی نزد بتی چوک، اتوں تقریرا مل جان گیا۔ وسیلے پاؤں حدیث یاد کر لو، بخاری شریف، حضرت عمر، حضرت عمر، پھر سوچ لو دھیان نال، نبی پاک دی قبر روضہ مبارک تے نہیں گئے، نہ آپ گئے نے بابے عباس والے، حضور دے سکے چاچے والے، انہوں نے نال آ گئے نے میدان وچ، کیا کہ نے یا اللہ اسی اگے دعا کروانے سا پیغمبر دے ذریعے نال، ہن کروانی ہے پیغمبر دے چاچے دے ذریعے نال، ہن میرا عقیدہ نوٹ کر لا، اللہ دا ولی زندہ ہوئے دعا کرانی سنت ہے، اللہ دا ولی زندہ ہوئے دعاواں کرواؤ، نبی دا طریقہ ہے، اللہ دا نبی فوت، اللہ دا ولی فوت ہو جائے پھر خود دعا دا حقدار ہے۔ عطا فرمائے، واقعہ معراج خورے جمعے اگلے بیان ہو ہی جائے اللہ کرے تے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ۔